أزول نسوفيسون ونسوفيسون غار السريدة كيني غار تدويل كنا تدويل يسوين جي اس كا تدويل ميكرو فير راديو غالنا كان الساكي تخفيفا كان على خاطر اتصل بروبليم تكنيكي غير بان الناس ساكيني تم كيميا دونك اون الصوضة انا نخدم هذا نخدم ان ديريكت كنولف عندها تزمر ماذا تسيولم الساكينين ايش بيت ربي وزمير ماذا غير تسيولم خاطر نسعى كرا يغبلان ذاكيني هذا تسوالي مولات سيطو ايش مدير ديكس دونك اسنيني كان بغا كان هذا دوغال السري ذاكيني باش هذا ولد سكينه يوت لا فيديو ماشي لا فيديو ولد سعدي الصونور بوندان إيدي بوين أول شريف ملال أكو دي لافوكا تربعت إلمزين القبايل ينادلن القبايل لاجيس كان غاف لي سونكسيون إيدي غلين غاف شديد ملال أكو دي نضبرن كونستانتين ديالنا كان صرا مسويلة حكو عرامة اكو ديغني غاف لاجيس كان تربويا كيني ديغني يا دي زاموند يا دي بوان ديفالكي دونك غافاي كيني هاد نسلكان نسعى ان بروبليم تكنيك دونك هاد نسلكان الصوت شريك ملال دا شو يدينا انسيون تد نساعدي ستاوي اللي كان تراديسيونال الساكيني نسعى ان بروبليم تكنيك كون النيغ دونك سورفتاغ ادينا كان ازكى غادي غنغال ما يبغى ربي غادفرو المشكله كاينين البروبليم كاين وكورا كي نفا بروبليم دو ليكيبمون الميكرو داسيستونس نا سوبليمونتير نسعى يسي نزمر ماذا تسولم ودا دينيم ودا ما والو الناس كاينين وديتي لا روايه كاينين خاطر ونزميرا كون نساعدين دونك هذا نساعدي كان دونك الصوت يشريف ملال ذا شي يديبوي غاف غاف لا سونكسيون كاينين إما هاتو تسوى مرة في انترنت نكوني نصوض نبوتيد غراد يملال شريف ملال على حسابات اللي فان اكو هذيك كرا ينغمسن ما تشوفيش ينغمسن نكوني ونزرا وتخبرنا راه ونولا لاباج فيسبوك باللي غاتسيلي غاتساكيني كونفيرونس دو بريس دونك فوالا فاهم معنى نبغي الصوت اراون ساعتين اكاتورا ما سفروتي دقيقه كان باش دوالي مينيماج كان كالكون كي نبغي نعاون نسعى ان بروبليم تكنيك دونك ادرسل يشريف ملال ذا شو يديبوي غاف تمثال تكنيك لي سونكسيون يتفق على شيء la commission discipline la ligue j'ai écrit personnellement en tant qu'accusé je condamne la sanction à vie parce qu'il n'a pas été légitime par rapport à shoot personne à la ligue parce que la ligue ils n'ont pas respecté déjà et il a déjà de la vidéo du début jusqu'à la fin on a plaidé avec les avocats jusqu'à les arguments jusqu'à peur il y a le dirigeant de CSC du confirmer que ça en tant que la direction de la GSK احنا الاولين اللي بعثنا on a saisi la ligue on a saisi la commission de l'éthique on a saisi la PAF et les MGS je pense que nous sommes une bonne volonté باش نحاربوا هذا الفساد الرياضي شوف باللي كي كنا مع انديه قالوا لك ما عندكمش لي بير وكي عندنا لي بير يقولوا لك باللي سي بير لي بير ما يستعرفوش بهم جو بونس كو لوبينيون بوبليك نقول اللي كعرف كاع واش كاين في المقابله الاخيره اللي صارت في تيزي ولا اللي صارت في قسنطينه وين بينت كل شيء واضح واليوتيوب لونكيت sur le match اللي صار في سي اس سي والياسما وين انا avant le match وين عيطوا لي دي بريزيدون دي كلوب عيطوا لي لي جون قالوا لي فوالا يا ان ارونجمون entre les deux clubs وين انا عيطت جو سون دي عرامه شتو كي صديتو في الاول ما بون فوا مي بون انتونسيون وين انا جو مي سوي جامي افونسي حتى حاجه في دار ولا
j'ai posé la question, est-ce qu'il y a une prime, c'est pas une motivation déjà, qui nous le donne, qui nous 2 ans en arrière, déjà c'est autorisé, c'est autorisé en Europe, on m'a adquis un amendement, on ne peut pas parce qu'on a des arguments à faire valoir, oui, l'adoption de l'article 119, ما كانش il n'est pas passé à l'Assemblée générale هذا عام على مصباح يطبق هذا القانون باسكو y a un acharnement contre je pense contre la GSK touché à ma personne en tant que le président de la GSK معليش même il veut me dire avis je l'accepterai je vais me défendre à fond mais touché à la GSK je pense que c'est une ligne rouge كما كان يقول لك خط احمر حنا وصلوا الحاجه يحب لهم يديروها ils veulent toujours كما يقول لك toujours ne provoquer plusieurs fois. Il y a beaucoup de provocations. Le ministre اللي كان في الاول اللي قال لك avant de jouer les derniers matchs du championnat وقال لك سيريسما qui mérite le championnat هنايا c'est un acte de racisme il a pris position قبل ما تلعب لو داني ماتش وين شفنا لا كوب دالجيري نقولوها نعاودوها وين لو مينيستي لا مونطري بليك ستا راسيست الى كومي ان اكت دو راسيزم وين سلم مع ليكيب ادفيرس وين ليكيب الاخرى لا توشي لا مان وين شفنا il y a une influence sur le résultat final كيفاش شفنا لا ميم شوز sur le championnat ils ont choisi leur équipe sur la coupe d'Algérie شفنا بلي le but a été valable au lieu de parler de condamner الحاجه اللي صارت في الفينال يهضروا توجور على الماتش تاع لا شامبيونز ليغ دا يكون قال لك بين اسبيرونس تونس et le leader de Casablanca il condamne le président de la famille condamne cet acte je pense qu'il est condamné le match avec il va condamner normalement le match la mascarade اللي صارت في قسنطينه ولا mascarade اللي صارت في بليده انا نقول اليوم باللي كاين فولونتي دو كاسي c'est pas de casser les choses mais de casser la GSK indirectement et de aussi il y a un acte de régionalisme qu'on condamne parce que nous sommes tous des Algériens nous sommes un peuple uni et indivisible ces derniers jours il y a un acharnement contre des Algériens نقول حنا سي des Algériens حتى واحد من حنا الجزائر تاعنا كاين ناس qui veulent s'aimer la cisanie qui veulent diviser le peuple algérien نقولهم حنا ما ندخلش في الحوايج هذه nous sommes là pour défendre l'intérêt du football algérien quelles que soient les conséquences de toute façon je suis déterminé de combattre ce fléau par la violence ou la corruption du football. Oui, plusieurs fois, j'ai montré ma bonne foi, on l'a prouvé sur les rectangles verts, on a joué, même nos adversaires, on les a très bien accueillis, sur les instances sportives que la Ligue, que la Papillon, ils sont absents sur le terrain, qui suppliquent le champion d'Algérie, je connais pas le champion d'Algérie, le président de la Ligue il est absent, le président de la famille est absent, ça ne fait pas de Hawaïj, je trouve la sanction, l'État a 2 ans, encore il sanctionne le club, moi je condamne cet acte, on va y aller, il y a des procédures, le recours, on va y aller bien sûr comme d'habitude, parce qu'il y a le recours à la FLAFAF, on a dit à le TAS et tout ça, sinon on va faire valoir. Vous savez, l'opinion nationale, يشهد في هذه la mascarade, والشيف المقابلات هذه وين جو بونس كو لو فوتبول n'a pas كما يقول لك لي ريغل دو فوتبول ils pas respecté par la Ligue et la FAF وين شفنا باللي le championnat et la Coupe d'Algérie ما تلعبوش sur le rectangle vert ils ont choisi les vainqueurs اللي يربحوا هذا الحوايج حنا on les condamne aussi مازال بزاف الحوايج كيشوف لي زانكومبيتونس تاع la Ligue et la FAF اللي راهم اليوم غايبين باش انا اليوم نورمالمون يفون مونوري باسكو جي دينونسي بليزيور فوا قال لك ما كاش ريبير ما كاش هذه انا واش لازم دوك نجيبوا لهم هضرنا جبنا لهم دي تيموان تو سا ما تعرفوش بيهم وليو دوفري لونكيت سور لو ماتش هما يحبوا يسانكسيوني باش نسكت انا ما نسكتش ونكمل ومازال نكمل حتى ندير الحق تاعنا
كان تسلم كاينين الصنورة كيمشي من اللي بغيت سي لا رياكسيون ديال الناس ابري لي سونكسيون كاينين ناولنا هكا قارن زيك وين دي هضر الحق غادي يفك الحق هكا ثورا انت يسي تكسبريمي يبغي غف حوايج يفسدن ديال الفوتبول هذيك كاع مثلا لا كوميسيون دو ديسيبلين تقوم ذنسان يسانكسيوني دونك شاوي دينا ادنو غال انو غال ثورا غالب وكان لا جي اس كان ذا شي ديالنا ذي تماس نتا ما تبغى اسيد مفتاح العربي لابو كان لا جي اس كان يبوي دوال ويا ذنسان غفايا اسيد نسلسلفتي كان دقيقه هذا السالي لونجسترمون ينس انت يتنجا عندي تنجا مفتاح العربي واذا نسيب دوال غفله ديمارش اش تخدم جي اس كا اش ديني وكيت اش تخدم باش تدفع فيه مانيس من بعد لا سونكسيون كيني يقسحن ديوت لا سيكسيون هذا لا سونكسيون قسحن شو مس نغمطر العربي مفتاح ينادي يفو ترونكيليزي لي سوبورتر لا جي اس كا باللي لا جي اس كا تبنى هذا تدفع في مانيس هاد نسل ذا شو يدينا متر مفتاح العربي. الدرس الاول je m'adresse les supporters de la GSK et à l'opinion sportive. نمشي نضرب الليل في 8 تمديت في الحق هاد لا ديسيزيون لا سسبونسيون البريزيدون لا GSK مسيو شريف ملال. لا ديسيزيون شنو قلنا؟ شريف ملال il a été sanctionné à 2 ans de suspension et une proposition de radiation à vie, une amende d'1 million de dinars et défalcation de 6 points. 3 points la saison précédente, 3 points la saison 2019-2020. Donc la décision, mais elle est identifiée là, conformément au règlement de la FAF. Donc nous avons encore 5 أيام باش ندخل recours la commission de recours au niveau de la FAF, mais elle a un autre recours au niveau du TAS algérien et le dernier recours au niveau du TAS de Lausanne. Donc je tiens à informer, à réconforter les supporters de la GSK, ce n'est pas une décision définitive, c'est une décision qui est susceptible à plusieurs voies de recours, comme je vous l'ai dit précédemment, comme nous avons dit, juste après la décision du site de la Ligue de football professionnel, tous les avocats de la GSK, la direction de la GSK, à leur tête M. Sherif Millal, on a décidé, tout en respectant les voies de recours légales, afin de faire valoir nos droits devant toutes les instances sportives au niveau de la FIFA. Donc, pour réconforter les supporters de la GSK, la GSK était une victime. La décision de la Ligue, elle est entachée de plusieurs irrégularités. Un délit, un maguire, l'article 119, 81, c'est très très grave. Un délit, un maguire, la confrontation entre le président de la GSK et le président du CSC, ou la confrontation entre le président du CSC et le SG, le CSC, la confrontation entre M. Sherif Millal, le président de la GSK, et le secrétaire le CSC, c'est très grave. C'est des irrégularités, à toutes les commissions de recours légales باش تناول الحقنا.
او ندرنو البروشي كيعنا سي سيكو جوسما نيروني دو لاجياسكا سي اون فيكتيم لو كان دو فغي la commission de discipline au niveau de la Ligue, elle d'abord et CSC, ensuite, et l'USMA, nous connaissons Arden Vitin en tant que victime. Parce que sur le match, le résultat du match n'était pas en faveur de la GSK. Il était en faveur de l'USMA, donc ça veut tout dire, la machination, l'influence, la pression, l'intimidation, monsieur la GSK qui les émissaires de l'USMA et les émissaires du club de CSC. Donc nous connaissons les supporters de la GSK, on est les conseils de la GSK, les avocats de la GSK, on est là pour défendre la GSK, on est là pour défendre, protéger, soutenir le président de la GSK, M. Cherif Mellal, qui est surtout pour sa première année au niveau du championnat national là, qui est un exemple, je dirais qu'il est un exemple, et c'est le seul président depuis des années, il dit le choix, malheureusement les instances là, les instances là, c'est un objectif contre la GSK, il vise Cherif Mellal, nous connaissons Yezes, Assa, Azka, Asselazka, et il dit vraiment Yezes. Donc j'appelle les supporters de la GSK pour les réconforter. J'appelle les supporters d'être derrière leur club, derrière leur président. Donc, au fur et à mesure des événements, des informations, si je dis, l'information officielle sur le site de la GSK. Merci beaucoup. سلام سيد إمتر مفتح العربي دونك المفتاح العربي ديون قال لي زافوكان يتبع لقديش لا جي اس كان دونك يبوي دوال غاف دونك غافين ديضران لا سونكسيون اكيني نور دي ديغلين غاف شريف بلال أكو سربعة ندم خضارة يلمزين يندن القبايل يناد باللي لا جي اس كان أتلحو أكويث غار أتتبع أكويث لي فوا ليغال تخدم لي ركور أما ذاكيني للطاس الجيريان وين لا فيفا هناك يدرد وين لا فيفا دونك أتتبع لا جي اس كان أتدافع في مانيس في السنوات ناد نكوني نورمالمون نكوني لي فيكتيم ماشي لي فيكتيم ارا سونكسيونين دونك كاينين مازال اديلي وول فلاس رزات بلاش اديلي اطاس مازال هذا تكمل تلوف تاع خطر تيلوفا وصفان تاع مليح على حسب اكن ايديفان et les observateurs en général. Atas bouid imsevran la GSK les supporters la GSK نفرجن la GSK يطلبن باش شريف ملال وتسوغ على الدفير باش تني هادي يكمل هادي يدافع غاف لا جيسكا ارزات وسيلفو هادي يروح على فيفا لا غادي يروح على فيفا باش تيلوفا دوغال انت غير ودريد دا شو كان اطاس السلام سني ديال وليدي كان لدغا دي لي ميسيون كان ديغني توالم مسؤولين دي لي فوروم يتبعن اي كومبري لي باج فيسبوك جي اس كان يسي قارن الى غادي موديري شويه ويهضر على طاس لد غادي نغمسن ايميل ينغمسن تبوزن دي كيستيون عندها حرجنتنا صوالنت امزشكي توانت امزشكي لي بروفوكاسيون بعد نسا ونسفي خارن يقارد اوال ومن بعد يتسود يعكرني مانيس معنا نسا انك مازال لي ديتيرميني
هذه الزلينات هي نورمالمون يميسع الكرة تجي وسد بوين يفسدن دي الفوتبول نورمالمون اتونورين نسا إناش تقرا معنى اونورين الامد الفوين سار تجميلت معنى إناش كسوادين سانكسيون سانكسيونين دونك العقد تعاقبن سي فريمون دوماج دونك دلوقتي إبغي كان أول تداوير الساكنين غاون لان تصيع كويرن ساعة عكر لدغان تساوي سين ساعة لي كومونيكاسيون وين يسيد سوالم الساكنين يضرا غدا بتي بروبليم جيسبر أثنا ريكلين أزكا افيك لي ريباراتور داكيني إن شاء الله أثنا ريكلين باش كنين أدوانم هذا الدوام أول غاف فاين يد نساوي غاف لاكتواليتي أما لا جي اس كا أما بوين النظام دواكيني إبغي غاون تيديني دونك وتشتوغارا ديغني الساكيني ثلاث يوث لما شتسان قران داكيني مدينة تيزيوزيون الطاس بمداني ديال الزان الطاس بلولوف خاصك نحمل حال الطاس ديال الزان الطاس يلحن ذاك لما مدينة تيزيوزيون عندها الطلبة باش يبدل السيستم بوليتيك و دونك اطاس إدي كان دي تكلي كيني دي مغارن سي مغارن دي بوردان دي سواين كنت لي لندن قارن دي بوردان فيا كان تصن كان هيستوريكمون كان دي سيكلي وين إدي سكين ذاكي ماشي غمي ذا ساكينين كل الجماعة ساكن ذاكي دونك فوالا استكي ديغني فوالا إلا دوين ديلان دونك اوني دينا كان ابني دميلا ازكا ما يبغى ربي الساكن سي دوماجون دوا يكوتي تنخدم كومام قريب 25 دقائق لا 30 دقائق في يدون خاصة كان سان بروبليم تكنيك اون ريسي سيرمونتي تمثال تكيني ودنا كاع تساوي النظام بلاسمون دونك سي دوماج وكي كان يبغي غدا ونتي دينيا هذا مليل ازكا ما يبغى ربي دي تدويل النظام سيارز كان هنا كانت تزمر ماذا ترجم تولي السيت انترنت الطلبه هوني دائما باش تولي السيت انترنت يمخرن toutizi.com كتي تسوالي ذاكيني toutizi.com دوكي السيتنا زعما ما ترجو ما تفهموا لي زانفورماسيون سكو كولي تنتي دار ديالنا ونساعدونا لي فيديو ديالنا يد نساوي سيا وسيا دا شو النظام بغا كان هذا الدنيا اللي ليميسيون إمارة فاكينة كتصالحهم واحد الساعة سنات تسواني تعطل تسواني يتغاول الساعة سنات ومن بعد ليميسيون سوالز تو فيديو يتزمرم اتكونسلتي ديال لاشين دونك لاشين ويب كابيل نيوز التلفزيون فوالا دواكين يبغي غاون تديني كون جا دير خير لهنا كون دميلا ازكا ما يبغى ربي في 8 ونص ساون ما نعرض ما نعطل ما نسعى بروبليم ولا رجل لي بروبليم تكنيكمون هاد نوال دي ساعه دا ساون انسيي غادي نفرو راه كاينين غادي يضرنا ساكن غير فلاس فريمون فلاس على الدارنيير مينيت يضرا يدم تي بروبليم دا كاينين دونك ونزمير غير ابني نساعدين سي دوماج نولف كونتورا نولف ماغي معاد نولف نخدم التدويل كاينين صانو في بليزير دو participer à l'information autour de la GSK, autour de la ville de Tizi Ouzou, autour de la Kabylie, l'Algérie, d'informer au maximum la petite information de proximité, tout ce qui peut aider à informer les gens. C'est notre métier. Vous êtes c'est pas le support, vous êtes notre
objectif, donc on travaille pour vous, on essaie de vous informer du mieux que nous pouvons. Voilà. ثاني مرة نجاكم بالخير لهنا، اللي الغاس كان ما يبغى ربي ارتفع.